اڀڳڻ ھاري ھائي. پٽن پتي بن شاهه پنجون ۾، جون ۾ ڏوهارڻي هائي هائي. پٽ نوح پياري بن ۾، ڦرن ٿا ڏاڍا ڏک سهڻا پيا، نه رهيو ڪو ٻانهن ٻيلي، ٿيو ظلم اسان سان هائي هائي. راڄ مندر ڇا ڪريون، هيء بن پوي ساري سڀا، ڪانه هئي ڪا اسان جهڙي نڀاڳڻ هاري هائي. آئون هاڻي رام لڇمڻ سيتا ستي، سڏڙا سمهي آئي وڇوڙو. ٻن پٽن جي ڏيو اسان کي هائي هائي. رام جي راجا ڀيل وٽ پهچڻ. رٿ هلندي هلندي تمسلا نديء جي پار شرگپوريء ۾ پهتو. پهريائين گنگا جيء جي نرمل جل ڏسي رٿ تان لهي گهڻيء پرسنتا سان پرڻام ڪيائين. اشنان ڪرڻ سان سڀ ٿڪ لهي وين ۽ جل پيئڻ سان من کي شانتي آئي. جڏهن گوهه نالي نشاد کي شري رامچندر جي اچڻ جو پرلاء پيو، تڏهن ان جي هردي ۾ اٿاهه پريم پيدا ٿيو. ڦل ڦول ميون جا ٽوڪرا ڀرائي ڪٽنب سميت ڀڳوان جي درشن لاء آيو ۽ نگر ۾ پير گهمائڻ لاء وينتي ڪيائينس، پر رامچندر چيو ته هي متر، ڇا ڪريان لاچار آهيان. مون کي پتا جي وچن پالي 14 سال بن ۾ رهي تپشا ڪرڻي آهي. تنهن تي گو لاچار ٿي ڀڳوان کي هڪڙو شيشم جو وڻ هيٺان آسڻ وڇائي ڏنو، جتي سڄي شهر جا ماڻهو درشن ڪرڻ لاء آيا. جڏهن سڀني لوڪن پنهنجا نيتر سڦلا ڪيا، تڏهن پرڀوء سديا گائتري ڪرڻ لڳو. نشاد پکن جي سيجا تيار ڪئي. ڀڳوان ڀوڄن کائي ترپت ٿيو ۽ ان وڻ هيٺان ئي آرام ڪيو. سيتا، لڇمڻ ۽ سمنت به اتي ڦل گڏجي کاڌا. تنهن کان پوء لڇمڻ ڀڳوان جي پيرن کي ڀيڙ ڏيڻ لڳو. تڏهن شري رام کي ننڊ کڻي ويئي. تڏهن لڇمڻ سان گڏ نشاد به تير ڪمان ۽ ڌنش واڻ کڻي پهرو ڏيڻ لڳو. سمنت به آرامي ٿيو، پر رام ۽ سيتا کي ڪکن جي سيجا تي سمهيل ڏسي نشاد جي اکين ۾ پاڻي اچي ويو ۽ روئي لڇمڻ کي چوڻ لڳو ته ڏس، ڪڏهن ته رام ۽ سيتا گلن جي سيجان تي سمهندا هئا، جي اڄ ڪکن تي ڪيئن نه بي پرواهه ٿي سمهيا پيا آهن. هاء قسمت، ڪرمن جي گتي نياري آهي. اهو چئي هي ڀڄن ڳائڻ لڳو. ڀڄن ڪرم گتي. گتي يا ڪرم جي نياري، سدا گتي ڪرم جي نياري. پرڀو آهي نياڪاري، سدا گتي آ نياري. ڦري جيئن ٿو چڪر جڳ ۾ جڳ جو، گهڙيء نيچي گهڙيء اوچي، گهڙيء نيچي گهڙيء اوچي، تيئن سک دک سنساري. ڪڏهن سکڻا ڪنگر بڻجن، ڪڏهن ڀرپور سکڻا ٿين. وري جڳ لار ٿو ڀاري. ڪڏهن راجا ٿين پينون ۽ ڇڏ پهرين گب شيڻون. الٽ پلٽ جڳت ساري. ڪٿي سمپتي سک سارا، سدا ڀرپور ڀنڊارا، ڪٿي رودن رهي جاڳري، سدا گتي ڪرم جي نياري. تڏهن لڇمڻ. ڪومل واڻيء سان چيس ته اي ڀائي! دنيا ۾ دک سور سڀ پنهنجي ڪرمن جو ڦل آهي. خوشي ۽ غم، وڇوڙو ۽ ميلاپ اهي سڀ ڀرم جي ڦاسي آهي. جيستائين سنساري مايا جي چمتڪار آهي، تيسيتائين استري، پتر، پرٿوي، ڌن ۽ ڪٽنب پروار آهي. سپني وانگر هي سارو کيل آهي، من جي ڪلپن جي ميل آهي. سپني ۾ راجا ڪنگال ٿئي ٿو ۽ فقير مالا مال ٿئي ٿو، پر جڳت جي واستو ڪري ڪجهه به نه آهي. تنهن ڪري ڪنهن تي به اهو دوش ڏيڻ اجايو آهي. جن جي من مان اگيان صفا ناس ٿي ويو آهي، تن جي ئي شري رامچندر جي چرنن ۾ پريت وڌي ٿي. پر ڀڳوان ته پار برهم پرماتما اگم اگوچر پري پورڻ آهي. فقط ڀوميء جي بار لاهڻ لاء گو برهمڻ ديوتائن ۽ ڀڳتن جي هت لاء منڇ ديهي ڌاري هي ليلائون ڪري رهيو آهي. تنهن ڪري هي سمنت تون به اگيان کي ڦٽو ڪر، ڀڳوان جي چرنن ۾ پنهنجي من جو نهچل چيتو رک ته جنم مرڻ جي چوراسيء کان ڇٽندين ۽ پرم پد پائيندين. اهڙيء طرح رامچندر جي گڻن ڳائيندي رات گاهي ويئي. صبح ٿيو، ڀڳوان ننڊ مان جاڳيو. ٻنهي ڀائرن بڙ جي کير گهرائي پنهنجي جٽائون ٺاهيون. اهو حال ڏسي سمنت اکين ۾ پاڻي آڻي زارو زار روئي چوڻ لڳو ته هي سوامي! راجا ته مون کي فقط توهان جي بن گهمائي ڦيرائي وٺي اچڻ لاء چيو هو، سو ته اوهين هي وري ڪهڙو انڌير ٿا ڪريو؟ شري رامچندر هن کي ڌيرج ڏيئي چيو ته دنيا ۾ جيئڻ ڌرم لاء ٿيندو آهي، تنهنڪري هي پريتم تون منهنجي بدران پتا کي پيري پئي هٿ جوڙي وينتي ڪجانء ته هو ڪائي چنتا نه ڪن، ڇو ته ڀڄن ڪرم گتي. ڪرم گتي ٻليوان ڀائي، ٻليوان ڏاڍي، ڪين ڪرتا ٿي ٽري. ڪين ڪنهن ٿي ٽري، جيڪو ڄميو سنسار ساگر ۾، اهو آخر مري. ڪو اڱڻ آباد ڪري. ڪو اڱڻ آباد ڪاهي ٿو، گل گلابي نا لڀي، ڪچا وڻ پاڙون پٽي، ڪاٿي پکا پيدا ڪري. ڪنهن باغ ۾ نه بلبل، ڪنهن باغ ۾ ڪروڙي مڃ ڏسي، ساوڪ مندي چٻري به چيٽا ٿو ڪري. ڪنهن گهر ۾ شوق شادي ماتم ڪٿي متل آ. ٿا اڏائين عيش، ٿا اڏائين عيش ڪن جي جان جوريء ۾ گهري، ڪاٿي آ پڻ پيئن جو ڪاٿي پٽن جون پلٽيون هوت.